آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه۔ گفتهٔ او گفتهٔ الله بود، گفتهٔ او گفتهٔ الله بود، و گرچه از حلقوم عبدالله بود، و گرچه از حلقوم عبدالله بود۔ درس سیرت نبوی ءِ 120می حصہ و بہر بہ اعتبار ترتیب بیان۔ اللہ تبارک و تعالی ءِ فضل و مہربانی ءَ مئے شمئے دیما مرچی پیش بوگا ایں۔ رب ذوالجلال ءِ بارگاہ الوہیت ءَ الما عرض و التماس ایں کہ رب پاک منا و شمارا اے درگت ءَ صحیح سمجھگ و عمل کنگ ءِ توفیق نصیب بہ۔ عزیزان گرامی، رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ حیات مبارکہ 63 سال، 53 سال مکہ شریف ءَ، 10 سال مدینہ شریف ءَ، مدینہ شریف ءِ 10 سال سے مراحل ءَ تقسیم ایں۔ اول ہجری ءَ بگر ششمی ہجری ءَ مرحلہ اول، 6 ہجری ءَ بگر چہ 8 ہجری ءَ مرحلہ دوم، 8 ہجری ءَ بگر دانکہ 11می ہجری ءَ اے مرحلہ سوم۔ انو تک مدنی زندگی تذکرہ بوگا ایں۔ مدنی زندگی ءِ سے مراحلانی توکا دومی مرحلہ ءِ آخری حصہ و بہرانی بیان کہ ما عرض کو دومی مرحلہ 6 ہجری ءَ بگر دانکہ 8 ہجری ءَ۔ تو ہمے ہفتمی ہجری ءِ آخری یک و دو ماہانی قصص و واقعات و تذکرہ و تبصرہ باقی بچوکیں۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ غزوہ خیبر ءِ مقابلہ ءِ تذکرہ ما کو، شی واقعہ تفصیل ءِ گوما مئے شمئے دیما ات کہ غزوہ خیبر پیش ات، مسلماناں بلاہیں ہمتی ءِ گوما، جرتی ءِ گوما، قربانی ءِ گوما، ولولہ ءِ گوما خدا ءِ دشمنانی مقابلہ کو، دانکہ آہانا دشمنانا یہودانا بے بہبود جوڑ کو، یہودانا ناکام و نامراد کو۔ اور اے پیما مسلماناں فتح نصیب بو۔ اے موقع بازیں احکام اتاں کہ رسول پاک صلی اللہ علیہ وسلم حکم داتاں۔ بازیں چیزی ممنوع بوت، ممنوعات خیبر مشہور کہ آہانی ہم تفصیل مئے شمئے دیما آت۔ کہ اشانی توکا یکے متعہ کہ رسول پاک صلی اللہ علیہ وسلم اشی ہم حرام قرار دا۔ متعہ چیئے، متعہ معنی چیئے، حیثیت چیئے، شرعاً اشی حکم چیئے، اشی بارہا خلاصتاً مئے شمئے دیما گوستگی رندا بیان۔ اللہ تعالی ما شمارا سمجھگے و عمل کنگے توفیق نصیب بے۔ غزوہ فتح خیبر بو۔ دومی نیمگا ہمے روچا کہ فتح بو غزوہ خیبر، دومی نیمگا ما ساری عرض کو کہ مسلمانانی دو مزنی ہجرت دو بوتگ۔ یکی اول اول زمانہا کہ کافراں ظلم و زیادتی کو، اللہ تعالی اشان اجازت دا، کس وتی جانا بچینگ لوٹی برو دگہ جاگہی۔ حضرت جعفر ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ کہ حضرت علی رضی اللہ تعالی عنہ براتا بلائیں ٹولی زرتے، جنین و مردینانی، مسلمانانی شتاں حبشہ کہ مرچی بعد ایتھوپیا نام مشہور حبشہ۔ اودے بادشاہ عیسائی ءَ پدا ہم مسلمان بوئی، راہ تے گوما اودا نشتاں، اللہ عبادت کو و خوشی ءَ گوما اودا زندگی گوازینت۔ وہدے کہ رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ بارہا اے گپ مشہور بو کہ واجہ مکہ یلہ داتگ و مدینہ شریفا اتکا، اے گپ ءِ اطلاع سر بوگ ءِ گوما گوں بازیں مسلمانیا ہم پدا دوبارہ ہجرت کو حبشہ چی سیدھا مدینہ شریفا کہ واجہ ہمدا اتکا نوں راحتیں وشی لٹ و کٹ ءِ زمانہ التا۔ چیزے مردم ہما وہد ءَ ساری آتک، دگہ چیزی لہتیں مردم بچتگا کہ آ غزوہ خیبر فتح روچا اتکا سر بوتا رسول پاک صلی اللہ علیہ وسلم برگا۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ ہما وہدا ات کہ رسول پاک صلی اللہ علیہ وسلم غزوہ بدر تیاری کنگا۔ ای بیشان گو مگونگ ابن مسعود رضی اللہ تعالی عنہ۔ اور ہمیں پیما حضرت جعفر ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ گوں وتی ٹولیا، اے ہما روچا اتک سر بو کہ ہما روچا غزوہ خیبر فتح بوت۔ واجہ بے انتہا خوش بو، واجہ سک گل بو۔ وھدے کہ حضرت جعفر ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ ات بارگاہ رسالتا، رسول پاک صلی اللہ علیہ وسلم پاد ات، گلاش کو، پیشانی را بوسہ دا۔ واجہ درائینت، من نزانی مرچی ما غزوہ فتح خیبرا گلوں کہ مسلماناں یہودیانی مقابلہ یک بلائیں خطرناکیں جنگ کٹتا، ما اے واسطہ گلوں، یا کہ من نزانی وتی ناکوزت حضرت جعفر ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ آہگا گلوں۔ پرچا کہ اے دوئیں بلائیں وشیاں، اے دوئیں بلائیں مژدہاں، من نوں نزانی مرچی من چو گلوں، منا جعفر آہگا گل کتا یا کہ منا مرچی غزوہ خیبر فتح گل کتا۔ حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ کہ اصل نام قیس رضی اللہ تعالی عنہ ہوا۔ واجہ درائینت کہ ما اتکاں اے وہدا واجہ مارا مال غنیمتا چی بھی حصہ حصہ ہی کمو کمو داتگ۔ مارا چی علاوہ کہ آ مردم کہ جنگا گون بوتوں، آہاں کسا ہچی نہ دا، بلے مارا داتگ۔ اے روچا واجہ ایرا ترا ستنگ۔ ایشا چی بعد رسول پاک صلی اللہ علیہ وسلم غزوہ خیبرا چی بعد موقعات وادی القریٰ، اے بھی یہودیانی بلائیں میتگیا۔ درہاں یہودی جماعتاں عربانا بھی وتی نیمگا آورتگت کہ بیا یک جگہ بندے مسلماناں ختم کرن دے۔ پیغمبر اسلام تشکیلی غزوہ خیبر بو فتح، فدک بو فتح، وادی القریٰ، اے ہم چار روچ مسلماناں محاصرہ کو، گھیرا کو، مقابلہ بو، مسلماناں جنگ کٹ۔ چار روچے محاصرہ چی بعد رسول پاک صلی اللہ علیہ وسلم اصحاب کرام شادمان و کامیاب بوتنت۔ ہمے موقع رسول پاک صلی اللہ تعالی علیہ وسلم یک غلامی کہ آئی نام مدعم ات، رسول پاک صلی اللہ علیہ وسلم بابرکتیں پالا مارا شر کنگا ایرگی جگہ۔ ہمے وقتا اچانکی ناگہانی تیری اتک و اشیار لگے او ای پیما ای وفات بو۔ اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین درائینت کہ اشیارا شہادت مبارک بی بی۔ بلے قربان باتوں رسول پاک صلی اللہ تعالی علیہ وسلم درائینت، خدائے ذوالجلال قسم، اشیا کہ غزوہ اے موقع مال غنیمتانی توکا یک اجتماعی چادرے زرتا، یک چادرے کشتا، یک چادرے کہ خیانت کتا، خدائی قسم اے چادر جہنم آسے توکا روک بیت۔ ایشے واسطہ جمبور بیت، ہمے چادر پر ایشے واسطہ آسا جمبور کن۔ ہمے چادر ایشے واسطہ آسا جمبور کن۔ رسول پاک صلی اللہ تعالی علیہ وسلم اے فرمان کہ اشکو یک مردکاری موجودہ، ایشی ہم مال غنیمت اجتماعی مال و دولتاں چی یک چمپلی تا، یک بندی زرتگا، یک تسمہ زرتگا، اتک رسول پاک صلی اللہ تعالی علیہ وسلم بارگاہ رسالت پیش کو، یا رسول اللہ، من نزانتا خیانت چشیں خطرناکیں چیزے، اے تسمہ کہ گوں ما اتکگوں۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم فرمائیں، اے ہمیشہ واسطہ جہنمی۔ ہمی چمپلی تائی تسمئی تئی کرا اتکا، یہاں پتو جہنمی۔ خیانت چی خطرناک چیز۔ چمیشا رسول پاک صلی اللہ علیہ وسلم درائیں مومن و مسلمان بہ خیانت نہ کن، اے دگرے مالا بہ نہ وا۔ مسلمان مومن نشانیانی توکا یک پکائیں نشانی میشی کہ آ خیانت نہ کن، دگرے مالا نہ وا، آ خیانت نہ کن۔ مومن و صفت اشیں، دگرا مال و دولت پگرگ وتی جگہ، غصب کنگ وتی جگہ، دزی و ڈنگی وتی جگہ، پہ غلطی دگرے مالی کرا بیتیں وت تاک جائی وا، چگردی تاک وا، لیکن اے نانا نوا کہ غلطی من کرا اتکا خیانت تو، خیانت تو۔ بلے افسوس کہ مسلمان مرچی ظاہرا ترا مسلمان گوشی، ظاہری سہولت پورا کنگے واسطہ، اے واسطہ نہ شریک کو منا نان نہیں، راحتانی پورا کنگے واسطہ، وتی نسلانی پکران منی کڑاسک کاہانی حال چیو بی، اے زمینی ٹکرا بغیر، او دا دزی بکاں، او دا ڈنگی بکاں، او دا لچی بکاں، وتی اولادانی نسلانی زندگی شر تباہ کنگا اولاد وتی دستانی۔ شیخ خیر مان۔ اور مسلمان نشانی، مسلمان نشانی ہمیشی کہ وہ خیانت نہ کن، بلکہ رسول پاک صلی اللہ علیہ وسلم چی درائیں؟ واجہ درائیں، آیت المنافق ثلاث۔ منافق مردم سے نشانی بند، سے کار انچی ہستاں کہ آہاں مومن مسلمان ہچبر نہ کنت۔ مسلمان و اشکرے دستا کنگا تیار بی، بلے ای سے کارانی کانگا ہچبر تیار نبی۔ اذا حدث کذب، و اذا وعد اخلف، و اذا اؤتمن خان۔ ہر وھدی کہ گپ جن دروگ بندی، دروگ مومن نشانی نہیں، دروگ مومن عادت بوت کت نہ کن، دروگ مسلمان چیدگ و نشانی ہچبر بوت کت نہ کن۔ وہ منافق نشانی، دو تل و دو پوستانی نشانی، دو دیمی آدیکی نشانی دروگ بندگ۔ آ کہ راستی مسلمان ہچبر دروگ نہ بندی۔ وھدی کہ گپ جن دروگ بندی، و اذا وعد اخلف، وھدی کہ وعدہ کن یہ خلاف کن، وعدہ سرا نہ اوشتی و وعدہ پورا نہ کن، زبان پکا نہیں۔ ہرچی ایشی تو ایشی یلہ دے، اشکی گپ جن۔ گپ جن وتی گپ مخالف رو، وعدہ کن وعدہ مخالف۔ و اذا وعد اخلف، و اذا اؤتمن خان، امانت کرا ایر بی بی خیانت کن۔ امانت کرا ایر بی بی آ خیانت کن۔ خیانت ہے مزاج منافق توکا بی۔ و خیانت تہنا اے نہیں کہ یک مردم منا زاری کرا اے بکن، بھائی وتی کرا کن، ما ایشا موری، ایشا سلامت بکن۔ خیانت بلائیں وسیع لفظے، شہ پرائیں بلائیں معنی ایت۔ ہر کس وتی ذمہ داری صحیح معنی پورا بکن۔ آیا امانت داری کو، دیانت داری کو، ہر کس کہ وتی ذمہ داری کجام بھی جاگہ یا کجام بھی صورت یا آئرا دیگ بی بی آئے پورا مکان، یہ خیانت کو۔ حقوق اللہ بھی، حقوق العباد بھی، یہ خیانت کو تھا۔ و خیانت چونی خطرناک موقعی، چونی خطرناک معاملہی کہ واجہ درائینت کہ ہمی بوٹی تسمہ، ہمی چمپلی تسمہ کہ کسی درد دوا نبیت، تو کہ زرتا خیانت کتا، خدا تر جست کن، جہنم آسا تر سوچی۔ شی ہمود حسابا برابر۔ تو خیانت بلائیں ما عرض کو کہ وسیع معنی ہے، حقوق اللہ بھی، عبادت بھی، روچگ بھی، نماز بھی، دین محنت کی، دین ذمہ داری بھی، خدائے فرمان برداری بھی، احکامانی پورا کنگ بھی، درستیں تو خدا امانت داری کر کے خیانت نہ۔ اور ایشی چہ مستریں جفا و خیانت چی بوت کن؟ وتی گوشانی گوما خدائے بانگ و توار بیش کنے و مسیت میں آئے۔ دنیا مستریں خیانت و ہمیش تو خدائے گوما کنگا ایتی۔ خدا گوشی بیا تو شما نیائی ما مشکل۔ خدائے قوت و ذات چیلنج کنگا سرپد بو۔ خدائے مقابلہ کس ات نہ۔ آ ذات مقابلہ تو چون کت کنے؟ تی روح ہمائی دستا، تی زندگی ہمائی دستا، تی وشی ہمائی دستا، تی شان ہمائی دستا، تی عزت ہمائی دستا، تی ذلیلی و خواری ہمائی دستا، تی نام ہمائی دستا، تی نان ہمائی دستا، تی شان ہمائی دستا، تی آن ہمائی دستا، تی زندگی تمام معاملات ہمائی دستا، درسی نظام ہمائی۔ شر بزان، ہما ذات ءَ ترا روزگار داتا، سیٹی کتا، ہما ترا میتگی میٹی کت کن، ہما ترا کنگلا کت کن، ہما ترا محتاج کت کن پہ نانے ءَ، پنڈوکی بھی کت کن۔ ہما ذاتا کہ ترا وشیانی توکا کتا، ترا غمزدہ کت کن۔ ہما ذاتا ترا لوگ و جاگہانی توکا، عیش و عشرتانی توکا کتا، ترا در پہ در کت کن، خاک بسر کت کن۔ ہما ذاتا ترا زندگی داتا، ترا قبرستان سر کنگ زان۔ ہما ذاتا ترا دولت و ثروت و وشی داتا، ترا غریب و مسکین و پنڈو کنگ زان۔ ہما ذاتا ترا اولاد کٹا داتا، ہما ذات ای اولاد قبرستان سر کنگ بھی زان۔ آ ذات چیلنج بے نبی یاد۔ لہذا خیانت ہچبر مکن۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم ای فرمان ای واسطہ گو، منی تی سبق کے واسطہ کہ خیانت خطرناک معاملہ ای، نہ حقوق اللہ، نہ حقوق العبادہ، نہ مسلمان و مومن گوما، نہ انفرادی زندگیا، نہ اجتماعی زندگیا، نہ کہ عبادت و خدائے فرمانبرداری ہے، ہچ قسم خیانت مبی۔ چی اللہ فرمائیں، اے تو چما گندے، خراب چارگائے، تو چم غلط استعمال بوگا، اے بھی خیانت ہے، خدا گو، یعلم خائنة الأعین، یعلم خائنة الأعین وما تخفی الصدور۔ اللہ تبارک و تعالی چمانی خیانتاں بھی سرپد انت۔ چم ءِ سیاہگ اے دیم و آ دیما روان انت، تو کجا چارگائیں، کجام نیتا چارگائیں۔ سینہانی رازاں بھی واقف انت، خفیہ بھی واقف انت، اخفاہا بھی واقف انت۔ ہما ہبری تئی دل ءِ توکائیں مولا ذوالجلال یا زانتکاریں۔ ہما ہبری کہ تئی تنگری تئی دل ءِ توکا نیت کا ہمایا شر سرپدیں و زانتکاریں۔ یعلم خائنة الأعین وما تخفی الصدور۔ اللہ تبارک و تعالی تئی چمانی خیانتا بھی سرپدیں، تئی سینہ ءِ تہ ءِ رازا بھی سرپدیں۔ خیانت بوت نہ کن۔ چمیشہ رسول پاک صلی اللہ علیہ وسلم درائیں، آیة المؤمن ثلاث، اذا حدث کذب، و اذا وعد اخلف، و اذا اؤتمن خان۔ منافقیں نشانیاں، آ مردم مومنی بوت نہ کن کہ تو سے عادت مان بی بی۔ آ گپ جن دروگ بندی، آ مومنی نہیں، منافقی۔ آ وہدی کہ وعدہ کن خلاف کن، آ مومنی نہیں، منافقی۔ ہر کس کہ خیانت کن، حقوق اللہ بھی، حقوق العباد بھی، اجتماعی زندگی بھی یا انفرادی زندگی بھی، یا کہ وتی جندے لوگ و فیملی بھی، یا ڈن و در و باں، یا وتی بھی یا درآمد بھی، یا مال بھی، یا کجام بھی صورتی بھی، ہر کجام طریقہ خیانت بکن، خدائے بارگاہ مومنی نہیں۔ اے منافق نشانی۔ اے منافق نشانی، مسلمان چوئی وڑے۔ مسلمان ہر وہدا یدیم بی، مسلمان ہر وہدا ایمان سرا قائم بیت۔ آئرے چیز متاثر کت نہ کن، اے چیز ارکزیت نہ کن۔ آسمان جہلا بے خدائے نافرمانی یلہ نہ کن۔ ہچبر خدائے نافرمانی نہ کن۔ اشکر دستا کنگا مومن تیار بی، خدائے نافرمانی تیار نہ بی۔ مہربانی خدا ناراض۔ استے بلائیں گپے مومن مسلمان واسطے۔ عشق قاتل سے بھی مقتول سے ہمدردی بھی، یہ بتا کس سے محبت کا صلہ مانگے گا۔ عشق قاتل سے بھی مقتول سے ہمدردی بھی، یہ بتا کس سے محبت کا صلہ مانگے گا۔ سجدہ خالق کو بھی ابلیس سے یارانہ بھی، یہ بتا کس سے عقیدت کا صلہ مانگے گا۔ بری ای نیمگائے، بری آ نیمگائے، بری تو شیطانی نیمگائے، بری تو رحمانی نیمگائے۔ ترا جنجالی گینو ندانے کجا بی بی تو بے قرار و بے سکون ہو۔ پکا رحمانی نیمگا بو۔ ہر جنجالی کہ کئے خدا نیمگا دستاں چست کنے، تنگری تو دیما دستاں پہ نموشے، خدا تعالی تی مسئلہ ہانا حل کن، تی غم و پریشانی دور کن۔ یہ بلائی چیز۔ تو چمیشہ رسول پاک صلی اللہ علیہ وسلم صحابی را درائیت کہ خدائی قسم، اصحاب کرام وھدی کہ شہادت مبارک بادی دا کہ مبارک بی بی شہادت مدعم آرا، واجہ غلام آرا۔ گڑا واجہ چے درائینت؟ خدائی قسم، اشیا ہما چادر کہ مال غنیمت زرتگ و خیانت کتا، یہ آسی بیت و جمبور بیشے واسطہ خیانت کتا، معمولی مسئلہ ہے۔ یہ معمولی قصہ ہی نہیں، یہ معمولی حق کی شرح گون نہیں۔ خیانت بلاہیں جنجالے۔ خدا تعالی ہر قسم خیانت ما شمارا محفوظ و مامون بکن۔ وادی القریٰ فتح بو، رسول پاک صلی اللہ علیہ وسلم اصحاب کرامانی گوما۔ اور ہمے پیما تیما یک جاگہے است، اودا بھی یہودی آباد اتاں۔ اشاں چارے او خیبر یہودی تباہ و برباد، اے جنگ بوتاں اشانی دستا۔ اور ہمے پیما فدک ءِ مردم عاجز بوتاں۔ و ہمے پیما وادی القریٰ ءِ مردم عاجز بوتاں۔ اشاں چارے دگہ راہ نی، صلح کنن سرا پد سرا اشان گوں مقابلہ نبی۔ اشان گوں مقابلہ نبی۔ اشان ایمانی قوتی گوں اشان گوں مقابلہ نبی، عاجز بوتاں۔ اشتے ما صلح کناں۔ مسلمانانی ڈیمانڈ ہمیش اَ، شما مسلمان بہ بے، ایمان بیارے، شما واجہ بوتگے، واجہ ئے، ہما زمین و میتگانی واہند بوتگے، ہما زمین و علاقہ ئے واہند، مستر و کماش، مارا کار نے، وتی وڑا بے۔ ایمان کارے، شمے جاگہ، شمے مال، شمے دولت، شمے ہچ گپ و ہبر شمارا پر نے۔ اگاں ایمان نیارے، گڑا ماہانہ مسلمان ٹیکس بدیے، جزیہ بدیے، ماہانہ سالانہ شمے سر انچو مقرریں بدیے۔ گوشتے ما دیاں بس، ما جزیہ دیاں۔ ایمان آرگ شرح صدر نبوگا، ما جزیہ دیاں۔ جزیہ دے، جنگ و دعوی نہیں۔ بس شن جزیہ دا، کارا تمام۔ غزوہ خیبر بو، فتح گما فدک بو، فتح گما وادی القریٰ بو، فتح گما تیما بو، فتح گما مسلمان گل و شادانی گما۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم عادت شریف انت۔ ہر وھدی جاگہ فتح بی، سے چار روچ اودا قیام فرمائنی، ایشا چی بعد نو روانہ بی۔ رسول پاک صلی اللہ تعالی علیہ وسلم اصحاب کرامانی ٹولے گوما واپس پیداکے ماں مدینہ شریفا، کامیابیانی گوما، شادانیانی گوما، راحتانی گوما، سکون گوما، سرخ روئی گوما، محمد عربی صلی اللہ علیہ وسلم جماعت گل و شادانی گوما واتریں پیداکے مدینہ شریفا۔ راہ نیمگا شپ نیم گوزی، شپ نیما چی بعد، شپ آخری حصہ بی، رسول پاک صلی اللہ علیہ وسلم یک وادی توکا، یک گٹی توکا، مسلماناں گوشی کم ما دم برتا، زیادہ ہی سفرا بوتگاں، پیدل سفریں، سنگلاخ زمینی، جنگ موقعیں، بے سر و سامانی، دم برگ عالمیں، مسلماناں کمکے آرام و استراحت فرمائیں۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم ہم استراحت فرمائیں۔ اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین ہم استراحت فرمائیں۔ تمامینانی وپسگ گوما گوں روچ درتکا درہاں واباں، فجر نماز قضا بو۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم بابرکتیں چم مبارک پچ بوتاں، چارتی روچ درتکا، تمامینانی نماز قضا انت۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم بھی نماز قضا بو۔ اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعینانی ہم نماز قضا بو۔ ہمی واقعہ نامی واقعہ لیلۃ التعریس۔ ہمے واقعہ نام واقعہ لیلۃ التعریس۔ تعریس عربی گوشاں شپ آخری حصہ، سفر کسی بوتا و دم برتگی، دم برگ گار کنگ واسطہ کمکے وپسی، اے وپسگ نامی تعریس۔ ہما روچا چی، ہما شپا چی واقعہ تعریس ناما مشہور۔ واقعہ لیلۃ التعریس، ہما شپا کہ واجہ آرام کت و واب کپتن درہا۔ درہا واب کپتاں، نماز قضا بو، درت پاد کا روچ ڈلائیں۔ پاد کا روچ ڈلائیں۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم پاد ات۔ واجہ گو پادا ہے، درسی پاد کتاں۔ شی ابری درائے چدرا چرا چے دا شیطان ہے۔ اے جاگہ نحوستیں کہ دا میں نماز میں شو، درائے چدا چی شاباش۔ جلدی جلدی پاد اتکا شتاں دگہ جاگہی۔ اودا شاں حضرت بلال رضی اللہ تعالی عنہ بانگ دا۔ روچ درتکا، بلال رضی اللہ تعالی عنہ بانگ دا۔ اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین اگر رسول پاک صلی اللہ علیہ وسلم ہمراہیا وضو کو، وضو چی بعد درساں سنت قضائی وان، یا یہ بعد فرض نماز کو جماعت گما قضائی وان۔ معلوم بو کہ کسی نماز قضا بی بی، یا قضائی کنگی۔ افسوس انت، بعضی نوجوان است، فجر کہ واب بکپ، اینو گوشی، "اڑے مرچی نماز قضا بونو، کسے جندہ لیلی، نماز جندہ مانی۔" حدیث شریف کہ یک شخصی نماز قضا بکان، قضا کنگا چی بعد قضا یا بوانیت، دو کروڑ 88 لکھ سالہ یک جہنم سچگیت کہ فریضہ خرابی کتا۔ نماز کسی قضا بکان، قضا یا بوانیت، 2 کروڑ 88 لکھ سالہ جہنم یر سچگین۔ یا ما مردم واسطہ کہ قضا یا بوانی، آ مردم کہ قضا یا جد مکان، قضا چی نماز جد مکان، آ یہ قصہ نہیں، آ چون رسوا یا یہ قصہ نبی۔ چشیں مردم کہ آ شیطان حوالہ ایں، شیطان اے فجر نماز واب گیجی پہ جندی تچی تو رو۔ گوشی ایشی ہمیچو مردودی، ہمیچو ملعون انت، ہمیچو محروم انت۔ اے خدا ہمیچو لعنت ایشی سرا ایں۔ ما و چونیا بربادوں، ایشی لعنتاں چہ بھی منا دگہ لعنت ما رسی۔ شیطان تچی۔ پیشا پیشن جن تچی رو۔ اندازہ بھی۔ چمیشاں نماز کہ قضا بو، لازم انت کہ مردم نماز قضائی بونی۔ نماز قضائی کنگا چی بعد نو صلاۃ توبہ بان، مولا تئی فریضہ ما خلاص کتا، خراب کتا، منا معاف بکن۔ تو قضائی کنگا چی بعد نو تو صلاۃ توبہ بان۔ واجہ فرمائتا یک شخصی کہ نمازی قضائی پہ، نمازی قضائی پہ و نمازانی قضا نہ کنت، نماز قضا کتا و نماز قضا یا نوانیت، چوشیں مردم مثال ہمے وڑے کہ یک شخصی یکے کرا لکھ روپے وام بکن و پدا برو آ کراچی ء بلائیں بزرگانی کرا بنندی توبہ و استغفار درخواست بکن، پہ منا، منی معافی واسطہ دعا بکن۔ اودا اور مسیت اعتکاف بنندی توبہ، توبہ بکن۔ تئی توبہ قبول نہ بی، اول نمبر اے لکھیں روپیہ واماں بدے کہ پراٹ کتا تتکے و نمبر را بند کتا۔ تو یا بری اے کالی جگہ پر بکن، تو حق کی طرح گون اشیا بدے۔ اشیا دیگا چہ بعد نو خدا بارگاہ تو معافی بلوٹ کہ تو پراٹ کتا، اے فراڈی خدا ترا معاف بکن۔ اے پہ توبہ معاف نبی۔ کسی نماز قضا کو، قضائی نوتی، توبہ قبول نبیت۔ آئی سرا لازم انت کہ آ صلاۃ القضاء بری بوانیت، نماز وتی قضائی بوانی، شچی بعد صلاۃ التوبہ بوانی، مولا منا معاف۔ دومی اے ہم معلوم بو کہ ہر وہدا نماز قضا بو، قضائی مردم بوانی، بشرطے کہ سے وقت مبی۔ سے وقت نماز قضا، نماز سجدہ کنگ حرام ہے، سے وقت سجدہ جند حرام ہے۔ یکے روچ دراہگا بی اے وقت، یکے نصف النہار زوال وقت، اور یکے روچ بڈگا بی، بکگا بی، برکت بوگا بی۔ اے سے وقت نماز وانگ حرام ہے، سجدہ کنگ حرام ہے۔ کسے صلاۃ و سجدہ پر بی مکن، تلاوت و سجدہ پر بی ہم مکن تے۔ اے سے وقت حرام ہے۔ اور اشی چہ علاوہ کجام بھی وقتی بھی قضا نماز وانگ اجازت ہے۔ عصر نماز چی بعد نفل وانگ جائز نہیں، لیکن قضا گنجائش است، کسی کہ وام سرائیں قضا ہے، لیکن آ بھی مسیت موانی چیرکائی جاگہ یا بوانی تھی۔ و ہمیں وہ فجر نماز چی بعد، بانگا چی بعد نفل وانگ جائز ہے، نماز قضا کتا کسی عشاء ہے، تو عشاء چاریں فرض ہم بوانی قضائی، و عشاء سے وترم بھی بوانی قضائی۔ نماز کہ کسی آ قضا کو تو آئی آنا پدا عشاء فرض ہم وانگی ہاں، عشاء وتر بھی قضائی کنگی، باقی سنتانی قضائی نہیں، نفلانی قضائی نہیں۔ عشاء کہ نماز کسی خدا نخواستہ قضا بو تو آئی چار رکعت عشاء فرض قضائی وانگی اور سے رکعت عشاء قضائی ہم وانگی، وتر ہم بوانی، فرض ہم بوانی، دوئیناں قضائی بکن۔ چمیشا یک شخصے کہ آئی سرا نماز قضائی است، آئی سرا لازم انت کہ مرگ وہدہ وتی اولاداں اطلاع بداں کہ من ہچو نماز پہ، من ایشی قضائی کت نہ کتا، ایشی فدیہ بدیے۔ و جب تک تو زندگی تی سرا لازم وتی بوان، ایشی قضائی بکن۔ اگاں یک شخصے انچو مریض بہ بی کہ وش بوگ ءِ امیدے نے، یا کہ انچو پیر بہ بی کہ ہچ گنجائش مہ بی نماز وانگ ءِ، تو ای صورت ءِ سرا لازمی کہ ہر نماز ءِ وقتا صدقہ فطر ءِ مقدارا فدیہ بدو۔ فدیہ گوشن۔ صدقہ فطر ہمیچو کہ ہمیچو بداں، لیکن پنچ نمازانی شش نماز حساب بداں، اے واسطہ کہ وتر نماز کہ پدا الگ دیگی انگو۔ وتر نماز الگ نمازی، وتر الگ ایر دیگی۔ پنچی وقتانی بداں و پدا عشاء وترانی بھی بداں، شش وقت نماز گرفت۔ تو اس نماز بلائیں اہمیتی کہ رسول پاک صلی اللہ علیہ وسلم کہ نماز ودی کہ قضا بو وجہ جاگہ جنی اللہ بلائیں نوستی من فرض شتا ادا۔ اے بھی ہم مستحبی کہ کجام بھی جاگہ یا خدائے نافرمانی تئی دستا بو، آ جاگہ یلہ دے۔ آ نوست جاگہ۔ آ جاگہ کہ تو خدائے نافرمانی تئی دستا بو، آئی تئی واسطہ ہچ خیر مان نہیں۔ آ جاگہ یلہ دے۔ یہ ہجرت صغریٰ گوشگ بی۔ ہجرت کبریٰ ہمائیں کہ ہر جگہ دینداری مشکل بہ بی، ایمان آرگ مشکل بہ بی، مسلمانی مشکل بہ بی، آ جاگہ یلہ بدیے دگہ مسلمانی ملک کے بروے کہ نام ایمان آ، وتی ایمان سرا قائم بوت بکئی۔ ایشش ہجرت کبریٰ۔ بلے یک شخصے کہ آ جاگہاں چی، آ مکاناں چی، آ مقام ءَ چی کہ دست گناہ خطا کار بہ بی، آ جاگہ بھی یلہ دیگ مستحب ایں کہ انچو رسول پاک صلی اللہ علیہ وسلم ہما جاگہ کہ آرام فرمائینتگا، دمبرگ وجہ واب کا، نماز قضا بو، واجہ رسول پاک صلی اللہ علیہ وسلم اولی سرا جاگہ یلہ دا، رندا دا نماز گپت و وضو کت و بانگ بو، اقامت بو، نماز ادا کنگ بو، قضا ہے۔ تو یکے ہمیشیں کہ مردم گناہے ہما جاگہ بو، آ جاگہ یلہ بداں۔ دومی ہمیشیں کہ ہر وہدے کہ نماز قضا بو، تیسرا لازمی فوراً نماز قضائیہ بکن۔ نماز قضائی ترا گونا، تو خدا ءِ وامدارے، خدا ءِ وامدارے، خدا ءِ دیمے اوشتگا تو روگا ات۔ اور مرگ و موت یک انچیں معاملہ ایت، وما تدری نفس بأی ارض تموت۔ کس نزان سرزمین کجام ٹکا یہ روح در کیت۔ ہر وہدے نماز کہ وانے ہمے بسم منی آخری نماز، ایشا چی بعد ندانی من نمازی نصیب بیت و نبی، ما خدا ءِ دیمے اوشتوک بیں۔ متی قبر تہا کل بیں، دہمن ہاکانی چیرا بیں۔ اودے منی سہارا، اودے منی سہولت، او منی راحت، اودے منی درست صرف و صرف نمازی و دین و ایمان۔ اے واسطہ عزیزاں، رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ بابرکتیں زندگی ہمے شمے واسطہ ہر پہناتا، ہر جاگہیا، ہر واقعہ ءِ توکا ہمے شمے واسطہ نصیحت ماں۔ اول ہمیشی مردم خیانت ءِ مزاج ءَ وتی ختم بکاں، دومی دروگ ءِ مزاج ءَ ختم بکاں، اور اے پیما وعدہ خلافی ءِ مزاج ءَ ختم بکاں، خیانت ءِ مزاج ءَ ختم بکاں، و فرض نماز ءَ وتی اہمیت بدے۔ اشکر ءِ سرا، اشکرانی سرا ترا گوزگ ءِ ضرورت بو، بگوز، بلے وتی فریضہ ءَ ہچبر یلہ مدے۔ وتی فریضہ ءَ ہچبر یلہ مدے۔ مسلمان ءِ نشانی نماز انت۔ کسی پیشانی نبشتہ نہیں کہ اے مسلمانے۔ پاگ سرا کنگ نام مسلمانی نہیں، پاگ سکاں سرا۔ ریش دارگ نام مسلمانی نہیں، مسلمان سکاں بھی ریش داشتا۔ مسلمانی نام پنچ وقت نماز ہے۔ مسلمانی نام پنچ وقت نماز پابندی گما وانگے کہ یک مسلمانے یا کافری، دوئیں دوستاں، دوئیں ہم عصراں، دوئیں ہم عمراں، دوئیں یکے علاقہ، یکے میتگاں، زانگ نبی مسلمان کئیں، زانگ نبی کافر کئیں، ایشی فرق ہما وہد بی، بانگ بی مسلمان مسیتا رو، آ وتی ترچکیں راہ گپت رو۔ اے بس مسلمانی نشان۔ دعا کہ اللہ تبارک و تعالی مار شملا پابندی گما، اہتمام گما پنچ وقت نماز کنگے توفیق نصیب بکاں۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم بابرکتیں سیرت سرا مار شملا